Bonsoir et bienvenue. Dans cette vidéo, on va voir la production de l'écrit. Le thème est le texte explicatif. L'objectif est de rédiger la première page d'un dépliant sur l'alimentation. Le dépliant, le texte de lecture. Alors, un dépliant اللي عندنا هنايا كنشوفوا فيها هنايا بعض المستطيلات مكتوب فيه معلومات ومعهم واحد الصورة مرافقة. Alors, que voit-on sur l'image? Mais تحديدا j'identifie les aliments. نهضر على فقط الأغذية، يعني غنشوف الصورة فقط. سي بيان. Alors عندنا هنايا واحد المجموعة من الأغذية مقسمة على 4 المجموعات لي فوالا على حسب الألوان، وهذا الشيء كله محطوط في واحد البلاطو اللي عنده الشكل ديال ساعة. فوالا كنشوفوا هنايا هو العقرب كيشير ل 12، وكنشوفوا هنا واحد 6 مقلوبة كتبان هنا واحد 10. فوالا. الوغ عندنا هنايا ان جو دورانج، une pomme, une tartine aux confitures, du confiture peut-être, une tasse où il y a du chocolat chaud, le chocolat سخون. Voilà. Ici du beurre, une pizza, une orange, du lait, une banane, une tartine au chocolat, de l'eau, une pomme, un peu du pain. Et voilà ici peut-être شي شريحة ديال السمك puisque كيبان لي فوق منها هنايا le citron. وهنايا عندنا les petits pois. فوالا. الوغ هذا كيعني بان خصنا تكون عندنا الاغذيه ديالنا مقسمه على واحد الفترات محدده في النهار من اجل واحد الصحه جيده. فوالا. العنوان هو اون اليمونطاسيون بيان ريبارتي دون لا جورني، يعني التغذيه ديالنا خصها تكون بيان ريبارتي، موزعه مزيان على حساب النهار وعلى حساب الحاجات ديال الجسم ديالنا. فوالا. نقراو التكست اولا. Le petit déjeuner. Le petit déjeuner est un repas très important. Elle t'apporte de l'énergie pour être en bonne forme ou bien en forme jusqu'au déjeuner. Prends par exemple un verre de jus d'orange ou un fruit, un yaourt, une tartine de pain avec du beurre ou de la confiture et un bol de chocolat chaud. Alors في le petit déjeuner هو واحد الوجبة أساسية بزاف. خذ فيها par exemple هي اللي كتجيب الطاقة للجسم باش يكون اون بون فورم وباش يوصل حتى لو ديجوني. يمكننا ناخذ فيها ان فيغ دو جو دورانج، نشربوا شي كاس د العصير، ناكلوا شي فاكهة، ياغورت، اون تارتين دو بان، شي خبيز مدهون بالزبدة او بيان لا كونفيتور، او بيان ان بول، واحد الزليفة اللي فيها الشوكولات سخون. اي بيان بوندون لو ديجوني عندنا اساي دو فاريي لي زاليمون، حاول تنوع الأغذية. عندنا باغ اكزومبل ليغوم، الخضرة، فيكولون كما قلنا الحبوب والقطاني، لا فيوند ou poissons, fruits, produits laitiers. Pendant le goûter, le goûter est aussi utile. حتى هو نافع بزاف وكيعطينا لا فورس باش نوصلوا حتى لو ديني. N'hésite pas à prendre، ما ترددش باش تاخذ un fruit, du lait, du pain et du chocolat. Pendant le dîner, le soir, tu as besoin de moins d'énergie. هنا ما كيخصش الجسم، ما كيكونش محتاج بزاف ديال الطاقة بحال في النهار. Mange varié comme le midi. تاكل varié بحال كيما عندنا هنايا. Mais essaye de manger plus léger، ولكن كل داك الشيء شويه يكون خفيف. Et la boisson، بالنسبه للمشروبات l'eau est la seule boisson indispensable. الماء هو الاساسي واللي ما يمكنش الاستغناء عليه. Fais-toi plaisir avec des jus d'orange, des fruits، وتمتع مع راسك بواحد عصير ديال الفروي، le lait، de temps en temps des sodas، مره ما قليل بزاف شي مناضه. Mais essaye de boire souvent de l'eau، ولكن شرب بزاف ديال الماء. Très bien. Alors je coche ici la bonne réponse. Est-ce qu'il s'agit d'un texte narratif ou bien explicatif? Narratif واش كيحكي لنا هذا شي قصة كيعاود لنا شي حكاية؟ Non, ce n'est pas un texte narratif, c'est un texte explicatif. Voilà, et on va mentionner ici un texte explicatif. Je relève 3 mots du lexique relatif à l'alimentation. من هاد لي تكست اللي قرينا هنايا نستخرجوا 3 د الكلمات اللي عندهم علاقة بالتغذية. التكست عامل بهم بزاف ولكن اختارينا باغ اكزومبل repas, déjeuner et fruits. Je lis et je comprends. عندنا واحد le tableau. À partir du texte, je complète le tableau suivant. هاد لو طابلو غادي يكون فيه لي غوبا نكتبوهم هنايا، 4 غوبا اللي شفنا اللي كاينين هنايا في هاد لو ديبليون، ونكتبو هنا لي زاليمون اللي يمكن نتناولوها في هاد لي غوبا. وي. Alors voilà, nous avons le petit déjeuner فيه un jus d'orange, un fruit, un yaourt,
une tartine de pain avec du beurre ou bien du confiture, un chocolat ou bien du chocolat chaud. Pendant le déjeuner, légumes, féculents, viande, poisson, fruits, produits laitiers. Et pendant le goûter, on va prendre un fruit, du lait, du pain et du chocolat. Et pendant le dîner, comme le déjeuner, بحال كيما شفنا هنا في le déjeuner, mais plus léger, يكون شوية خفيف, ما يكونش بزاف ديال الماكلة في الليل. Deuxième question ici, quel est, selon l'auteur, le repas le plus important et pourquoi؟ هنايا وعلى حساب الكاتب اللي كتب هذا الشيء هذا فين هي الوجبة الأهم وعلاش؟ Eh bien, d'après l'auteur, le repas le plus important est le petit déjeuner. الفطور هو أهم وجبة حسب الكاتب علاش؟ car il apporte au corps l'énergie nécessaire pour être en bonne forme. هو الأول اللي كيزود الجسم بواحد الطاقة اللي كيكون محتاج ليها من بعد النعاس باش يواجه النهار ديالو باش يكون عنده اون اكتيفيتي في المستوى بالنسبة للخدمة ديالو النشاط اللي كيدير. فوالا إذا أهم وجبة هي الفطور وهي فعلا أساسية وخصوصا pour les enfants. Alors l'exercice suivant عندنا je complète. Pour rédiger un texte explicatif, oui, pour rédiger un texte explicatif sur l'alimentation, je dois utiliser, باش نكتبوا un texte explicatif على التغذية, je dois utiliser le lexique thématique, واحد la lexique thématique اللي تكون مناسبة للتغذية, des verbes usuels comme واحد les verbes اللي تكون معتادة وكثيرة الاستعمال بحالاش, des expressions بعد التعابير ديال voilà comme car, parce que, et les expressions pour donner des voilà des expressions il faut, il doit. Alors on va voir. Eh bien, pour rédiger un texte explicatif sur l'alimentation, je dois utiliser le lexique thématique de la santé et des maladies. إلا كنا غنهضروا على l'alimentation على التغذية ضروري ما نهضروا على الصحة وعلى الأمراض. Des verbes usuels comme manger, prendre, des expressions de la cause واخا مازال ما شفناهاش مي هذه هو المقصودة هنايا, comme car, les expressions de la cause, car et parce que, les expressions pour donner des recommandations, ولكن des expressions باش نعطيو واحد تعليمات par exemple بحال il faut, tu dois, يعني يجب أن أو من الضروري كذا. Très bien. Alors, je m'entraîne. اللي مطلوب منا في هاد je m'entraîne, j'écris le premier G. نحاولوا نكتبوا حنايا دابا dans le cadre de la sensibilisation à la bonne alimentation في إطار واحد التوعية بأهمية التغذية أو التغذية الصحية المتوازنة. nous rédigeons غادي نكتبوا la première page de notre dépliant, نحاولوا نكتبوا الصفحة الأولى, صفحة واحدة من le dépliant. Alors, nous choisissons un titre, ضروري ما نكتبوا un titre pour ce dépliant. Nous proposons une définition, نكتبوا مثلا une définition ديال c'est quoi manger, اشنا هو تناول الطعام. Nous citons des aliments à prendre, نكتبوا بعض الأغذية اللي خص الإنسان ياكلها pendant chaque repas, خلال كل وجبة, et nous disons pourquoi, نقولوا علاش. Alors nous cherchons des illustrations pour mieux expliquer. ضروري نوثقوا ونديروا بعض الصور اللي تعاوننا باش نشرحوا الأهمية ديال التغذية. Alors notre dépliant le voilà. Le titre c'est quoi manger. Alors le corps a besoin de satisfaire ses besoins. الجواب المختصر ديال هذا السؤال هذا. Bon, alors pour un dépliant راه ماشي بالضروره كنكتبوه بالطريقه اللي كنكتبوا بها لي تكست العاديين. alors كيكون في حذر غير فقط بعض الجمل والرابط بيناتها كيكون هو المعنى كنفهموه فقط بعض الأحيان من خلال الربط ما بيناتها ونشوفوا التصويرات اللي قدامها اللي بجنبها etc. Alors nous avons le corps a besoin de satisfaire ses besoins. C'est quoi les besoins de ce corps sont le corps a besoin de quoi? A besoin des glucides, des protéines, des vitamines et de l'eau. هادو هما les besoins du corps. غنشوفوا شنو هي كل وحده فيهم وشنو هي الأغذية فاش كنلقاوها, وعندنا هنا بعض الصور اللي كتوضح لنا هذا الشيء هذا. فوالا. alors les glucides هما السكريات. ils fournissent l'énergie nécessaire au fonctionnement du corps. هما اللي كيعطيونا الطاقة الأساسية باش الجسم يشتغل, ماشي يشتغل هي يدير واحد الخدمة اللي عنده اللي كيمارس في حياته, يعني باش يعني
الأجهزة الحيوية ديال الجسم ديالنا، الدورة الدموية، القلب كدا، الجهاز العصبي، باش تلقى الطاقة باش تخدم. فوالا لي سورس ديال والمصدر ديال هاد الجليسيد، لي سورس ديالهم هما لو ميل، العسل، لو بان، لي فيكولون كما قلنا الحبوب والقطاني، لي سيريال الحبوب أيضا، لي غرين بحال الكاوكاو، الزريعة، حمص اتسيتيرا، الكركاع، اللوز. فوالا الوغ لي بوم دو تير، بطاطا حتى هي، وبزاف ديال الفواكه وحدين اخرين. اي لو سكر دي فخوي، لو سكر بيان سور هو فاش كاين دي غليسيد، ولكن لو سكر ارتيفيسيال راه نويزيبل بالصحة، كيضر بالصحة ديالنا، مي بلوطو الواحد يفافوري لو سكر دي فخوي، بحال كيما في الزبيب مثلا، كيما هنايا واحد الصورة، بحال كيما في العسل، بحال كيما في جميع الفواكه الأخرى. سي بيان. الوغ لي فوتو اللي درنا عندنا هنا لو بان هنا وهنايا، دو ميل، دي بوم دو تير، فوالا لي ريزان سيك، دي بروتيد. الوغ لي بروتيد هما البروتيدات، ولا حتى اقل منهم شويه كاين البروتينات. ال سيرف دو ماتيريو دو كرواسونس اي دو ديفلوبمون دو كور، هذه هي اللي كتخلي الجسم باش كيكبر، مثلا بالنسبه للاطفال وباش كينمو، ولكن حتى بالنسبه للناس الكبار باش يتجدد، باش كيجدد الخلايا والانسجه ديالو. اون نتروف لي بروتيد، لا سورس ديال لي بروتيد هي لا فيوند، لو بواسون، لي زو اي لو ليطاج. لو ليطاج سيتادير الحليب ومشتقاته. سي بيان عندنا هنايا des œufs, du poisson, la viande, voilà. Les vitamines renforcent le système immunitaire، هي اللي كتقوي الجهاز المناعي ديالنا واللي كيمنع الإصابة ببعض الأمراض. ولي سورس ديال لي فيتامين هي essentiellement les fruits et les légumes. Voilà, nous avons ici des fruits et des légumes, voilà. Alors et de l'eau ضروري parce que l'eau c'est la source de vie. ما يمكنش الإنسان يعيش بلا ماء، parce que راه واحد 70% كما كنشوفوا هنا، واخا صغيره شويه، 70% من الجسم ديال الانسان راه مكون من الماء. ما خصوش شي ديك النسبه تنقص، لان الا نقصت كيوقع اجتفاف في الجسم ويمكن يعرض حياه الانسان كامله الخطر. سي بيان. الوغ سي لا فان دو سيت سيونس. كنتمنى لكم الاستفاده، صادقا كنتمنى لكم الاستفاده. بارطاجي لا فيديو اللي عجبتكم، لايك، كومونتير، ابونيفو اللي كنتو مازال ما درتوش ابونمون، فعلوا الجرس ايضا. والاساس قراو مزيان، اجتهدوا مزيان. غوفوار.